ناظرین، اگر آپ نے ایکسو پلانٹس کے بارے میں ہماری پرانی ویڈیوز دیکھی ہیں تو آپ کو پہلے ہی معلوم ہوگا کہ سائنسدان ستاروں کے گرد گولڈی لاکس یا رہائش کے قابل زون میں موجود پلانٹس پر سمندروں کی تلاش کر رہے ہیں۔ یہ سیارے بعض اوقات زمین سے سینکڑوں نوری سال تک دور ہیں، لیکن یہ تصور کرنا مشکل ہے کہ زمین سے 5 بلین کلومیٹر دور کسی سیارے پر پانی کا سمندر ہو سکتا ہے، اور یہ یقین کرنا اور بھی مشکل ہے کہ ایسے سیارے پر زندگی بھی موجود ہو سکتی ہے۔ تاہم حال ہی میں خلا میں بھیجے گئے کچھ مشنز کے نتائج یہ ثابت کرتے ہیں کہ یہ ممکن ہے، اور ہمارے نظام شمسی میں ایسی ایک دنیا موجود ہے، اور وہ ہے پلوٹو۔ ناظرین، ماہر فلکیات کے اندازوں کے مطابق پلوٹو کا ریڈیس تقریباً 2370 کلومیٹر ہے، جو اسے نظام شمسی کے متعدد چاندوں جیسے کہ گنیمیڈ، ٹائٹن، کیلسٹو، آئیو، مون، یوروپا اور ٹریٹن سے چھوٹا بناتا ہے، اور سائنسدان حیران ہیں کہ کیا اب بھی پلوٹو کو سولر سسٹم کا حصہ سمجھا جانا چاہیے۔ پلوٹو جوپیٹر سے تقریباً 60 گنا چھوٹا ہے، لہٰذا سائنسدانوں کو ایک سیارے کے طور پر پلوٹو کی حیثیت کے بارے میں شکوک و شبہات تھے۔ یہ چھوٹا سیارہ نیپچون کے مدار سے باہر کوئپر بیلٹ میں ہے، جس میں دیگر چھوٹے برفیلے سیارے موجود ہیں۔ 1992 میں امریکی جزیرے ہوائی میں موجود ایک ٹیلیسکوپ سے اس بیلٹ میں ایک اور سیارہ QB1 دریافت کیا گیا، جس سے اس بات پر بحث مزید تیز ہوئی کہ کیا اس نئے پلانٹ کو سولر سسٹم کا حصہ مانا جائے یا پھر پلوٹو کو بھی اس فہرست سے نکال دیا جائے۔ تاہم اسی دوران ایک قدم آگے جاتے ہوئے نیو یارک کے ایک ادارے نے ایک سائنسی نمائش میں سولر سسٹم کا جو ماڈل پیش کیا تھا، اس میں صرف 8 سیارے تھے۔ تاہم اس بحث کے ساتھ ساتھ کوپر بیلٹ میں دیگر پلانٹس کی دریافت کا سلسلہ بھی جاری رہا، جن کا حجم تقریباً پلوٹو جیسا تھا، جیسا کہ کوار، سیڈنا اور ایرس۔ تاہم نیا دریافت ہونے والا ایک پلانٹ ایرس تو پلوٹو سے بھی بڑا نکلا، جسے ابتدائی طور پر کچھ عرصے تک سولر سسٹم کا 10واں سیارہ بھی مانا گیا۔ تاہم پھر انٹرنیشنل اسٹرونامیکل یونین نے طے کیا کہ سب سے پہلے تو پلانٹ کی ایک تعریف کی جانی چاہیے، تاکہ اس کے مطابق معیار قائم کیا جا سکے کہ کون سا پلانٹ ہے اور کون سا نہیں۔ اسی دوران ایک تجویز یہ بھی آئی کہ نظام شمسی کے سیاروں کی فہرست کو 9 سے بڑھا کر 12 کر دیا جائے۔ یہ بھی زیر بحث آیا کہ پلوٹو کے ساتھ ساتھ اس کے سیٹلائٹ کو جڑواں سیاروں کے طور پر شمار کیا جائے، اور سیرس اور ایرس کو بھی سیاروں کی فہرست میں شامل کیا جائے، لیکن اس خیال پر تنقید کے بعد اسے مسترد کر دیا گیا۔ آخر کار 24 اگست کو IAU کے اراکین نے سیارے کی ایک باقاعدہ تعریف کی اور اس کا معیار طے کیا۔ تو یہ معیار کیا ہیں؟ ایک سیارہ بننے کے لیے خلائی جسم کا سورج کے گرد مدار میں ہونا ضروری ہے۔ سورج کے گرد مدار میں حرکت کے لیے اس کے پاس مطلوبہ ڈینسٹی اور گریوٹی فورس ہونی چاہیے، تاکہ اس کے مدار میں یا اس کے قریب کسی دوسرے خلائی جسم کی موجودگی ممکن نہ ہو سکے، اور ہمارے نظام شمسی میں اس معیار کے مطابق صرف 8 سیارے ہیں جو مرکری سے شروع ہو کر نیپچون پر ختم ہوتے ہیں۔ چونکہ پلوٹو صرف پہلے 2 معیارات پر پورا اترتا ہے، اس لیے اسے ایک ڈوارف پلانٹ کے طور پر فہرست کا حصہ رکھا گیا۔ اس کے بارے میں مزید جاننے کے لیے نیو ہورائزنز نامی مشن کو پلوٹو تک بھیجا گیا، جبکہ سائنسدانوں نے ہبل ٹیلیسکوپ کے ذریعے بھی اس سیارے کے بارے میں تفصیلات جاننے کی کوشش کی۔ دراصل سائنسدانوں کی تھیوری کے مطابق کوئپر بیلٹ میں موجود برفانی اجسام دراصل ہمارے سولر سسٹم کے عمارتی بلاکس ہیں، یعنی یہ وہ مٹیریل ہے جو مختلف سیاروں کی تشکیل میں استعمال ہونے کے بعد بچ گیا تھا۔ ان اجسام کی اسٹڈی سے ہمیں زمین کے بارے میں اہم معلومات مل سکتی ہیں۔ اسی اہمیت کے پیش نظر ناسا نے پلوٹو تک مشن بھیجنے کا فیصلہ کیا۔ 3 سال بعد ایٹلس 5 راکٹ کے ذریعے نیو ہورائزنز پروب کو کیپ کنیورل میں امریکی خلائی فورس اسٹیشن سے لانچ کیا گیا، لیکن پلوٹو کے قریب پہنچنے سے چند دن پہلے خلائی جہاز نے زمین سے رابطہ کرنا بند کر دیا، اور سائنسدانوں کو فوری طور پر اس کا سافٹ ویئر دوبارہ سٹارٹ کرنا پڑا۔ پلوٹو کے قریب پہنچ کر اس مشن سے بڑی دلچسپ معلومات حاصل ہوئیں، جیسا کہ اس کے چھوٹے سائز کے باوجود ڈوارف سیارے کے 5 چاند ہیں، جن میں سب سے بڑے کا سائز
प्लूटो के निस्फ के बराबर है और इसका रेडियस करीब 1212 किलोमीटर है। प्लूटो पर मिशन भेजते हुए ये ख़तरा था कि इसके बाहरी मदार में बहुत छोटे छोटे पत्थर जैसा कि सैटर्न के इर्द गिर्द मौजूद हैं हो सकते हैं। तकरीबन 16 किलोमीटर फ़ी सेकंड की रफ्तार से गर्दिश कर रहे ये पत्थर खलाई जहाज़ से टकराकर उसको तबाह कर सकते थे। इस रफ्तार से हरकत करता हुआ एक छोटा सा पत्थर किसी गोली की तरह से जहाज़ से टकराकर इसमें मौजूद नाजुक और हसास आलात को नुकसान पहुंचा सकता था, जिससे मिशन मुकम्मल तौर पर नाकाम भी हो सकता था। मगर खुशकिस्मती से सब ठीक रहा और आखिरकार इंसानी आँख के सामने इस सैयारे के खूबसूरत मनाजिर आए। साइंसदान इस खूबसूरत सैयारे की तस्वीर देखकर हैरान रह गए। दिलचस्प बात यह है कि प्लूटो हमारे निज़ाम शमसी में दीगर तमाम प्लैनेट्स की निस्बत ज़मीन से ज़्यादा मुशाबहत रखता है। साइंसदानों ने यहाँ मुंजमद बर्फीली झीलें, पहाड़ और गहरी वादियाँ देखीं। मज़ीद ये कि ज़मीन की तरह प्लूटो का माहौल भी नीला है, लेकिन बदकिस्मती से प्लूटो की फ़िज़ा में ऑक्सीजन नहीं है। सिर्फ नाइट्रोजन और मीथेन और कार्बन मोनोऑक्साइड के बेशुमार ज़खायर हैं। वहाँ का दबाव तकरीबन 1 पास्कल है, जो हमारे सैयारे पर इससे तकरीबन 1 लाख गुना कम है। औसत सतह का दर्जा हरारत -226 से -240 डिग्री सेल्सियस तक है। साइंसदानों को प्लूटो पर मौजूद एक बड़े समंदर में भी बहुत दिलचस्प आसार नज़र आए। इस समंदर का साइज़ प्लैनेट का तकरीबन 1/3 है और इसका रेडियस 1492 किलोमीटर है। स्पटनिक प्लैनेटिया नामी ये इलाका एक गहरे प्याले की तरह है। साइंसदानों का ख्याल है कि ये निस्बतन हाल ही में पिछले 100 मिलियन सालों के आसपास वजूद में आया है। मगर हैरत अंगेज़ बात यह है कि ये प्याला जमी हुई नाइट्रोजन से भरा हुआ है और साइंसदानों को इस पर जो गहरे क्रैक्स नज़र आए हैं वो इनके ख्याल में सतह पर और ज़ेरे सतह पर मुख्तलिफ टेम्परेचर होने की वजह से है। इसका मतलब ये है कि ऊपर की मंजमद नाइट्रोजन की सतह के नीचे कोई और मादा है जिसका दर्जा हरारत नाइट्रोजन से मुख्तलिफ है, और माहिरीन का अंदाज़ा है कि ये पानी भी हो सकता है, जो दीगर सैयारों की तरह प्लूटो से बाहर नहीं जा सका क्योंकि इसके ऊपर नाइट्रोजन की सतह का दबाव मौजूद है। साइंसदानों ने बाद में इस थ्योरी की एक और मुशाहिदे से तस्दीक की, जब जियोलॉजिस्ट्स ने प्लूटो की सतह का 3D नक्शा तैयार किया, जिसमें नज़र आया कि प्लूटो पर 5 या 6 किलोमीटर तक ऊंचे पहाड़ हैं। लेकिन ये सिर्फ पहाड़ नहीं हैं, बल्कि यहाँ आतिशफ़शां भी मिले हैं जिनसे लावे की जगह पानी निकलता है। साइंसदानों का कहना है कि प्लूटो पर समंदर की गहराई 100 किलोमीटर तक होनी चाहिए और ये अरबों साल से मौजूद है। अमोनिया और मेथनॉल की बड़ी मिकदार ज़ेरे ज़मीन समंदर को नीम माया हालत में बरकरार रखने में मदद कर सकती है। साइंसदानों को तकरीबन यकीन है कि ज़ेरे ज़मीन समंदर मुकम्मल मुंजमद नहीं है, क्योंकि अगर ऐसा होता तो प्लूटो का कम दर्जा हरारत और सैयारे के अंदर हाई प्रेशर बर्फ़ की हालत को बदल देता। ये बर्फ़ के हुजम में कमी और प्लूटो की बर्फीली परत के कंप्रेशन के साथ होता। लेकिन न्यू होराइजन्स की ली गई तस्वीर मुख्तलिफ हकीकत दिखाती हैं। इसका मतलब ये है कि समंदर अब भी जुज़वी तौर पर माया हो सकता है, और ऐसा ही कुछ यहाँ ज़मीन पर भी होता है। हमारे सैयारे का एक ऐसा खित्ता भी है जिसका दर्जा हरारत बहुत कम है और इसकी सतह के नीचे माया पानी का ज़ख़ीरा है। लेकिन प्लूटो सूरज से बहुत ज़्यादा दूरी के बावजूद एक माया समंदर बनाने के लिए इतनी गर्मी कैसे हासिल कर सका, जो आज तक बर्फ़ानी परत के नीचे मौजूद है। साइंसदानों का ख्याल है कि 2 मुमकिन ज़राए ने इसे मुमकिन बनाया। सबसे पहले ड्वार्फ सियारे के अंदर ताबकार अनासर की तबाही के दौरान जारी होने वाली हरारत है, और दूसरा प्लूटो की सतह पर मुख्तलिफ अजसाम की बमबारी और टकराव के नतीजे में पैदा होने वाली हरारत इसकी वजह हो सकती है। अगरचे अब तक ऐसा लगता है कि इंसान सिर्फ लाखों नूरी साल दूर प्लैनेट्स पर भी पानी की तलाश कर रहा है, क्योंकि पानी का मतलब ज़िंदगी है। लिहाजा इस बात का बहुत ज़्यादा इम्कान है कि प्लूटो पर एक दिन बर्फ़ के समंदरों की गहराइयों में ज़िंदगी का पता मिल जाए, क्योंकि हमारे सैयारे पर भी ज़िंदगी की ऐसी शक्लें मौजूद हैं जो सूरज की गर्मी के बगैर ज़िंदा रह सकती हैं, जैसा कि वो बैक्टीरिया जो थर्मल चश्मों में रहते हैं और गर्म पानी से आने वाली गर्मी की वजह से ज़िंदा रहते हैं। साइंसी तौर पर ऐसे शवाहिद मौजूद हैं जिनमें कुछ अजसाम इंतहाई शदीद दर्जा हरारत और मुश्किल हालात में भी ज़िंदा रहे। इसलिए ये मुमकिन है
کہ شاید پلوٹو پر بھی کہیں زندگی موجود ہو۔ معروف انگلش رائٹر آرتھر کلارک نے اپنے مشہور ناول اسپیس اوڈیسی میں جوپیٹر کے چاند یوروپا پر سمندر میں زندگی کی پیشین گوئی کی تھی۔ یوروپا سائز میں پلوٹو سے بڑا ہے اور اس پر سورج کی روشنی پلوٹو کی نسبت زیادہ بہتر آتی ہے۔ تاہم یہاں اس مصنف کا ذکر کرنا اس وجہ سے بھی ضروری ہے کہ ہو سکتا ہے کہ نیو ہورائزنز کے مشن کے دوران مشن کی پرواز کے راستے کا حساب اس طریقہ کار کے مطابق کیا گیا تھا جو مصنف نے اپنے ناول میں بیان کیا ہے۔ جوپیٹر کی گریوٹی فورس کو استعمال کرتے ہوئے مشن سیٹلائٹ کی رفتار کو بڑھایا گیا اور اسی وجہ سے نیو ہورائزنز 3 سال پہلے پلوٹو تک پہنچ گیا، جہاں کا منظر بالکل زمین جیسا تھا۔ زمین جیسا ہی ایک نیلا حلقہ پلوٹو کے گرد بھی تھا، جبکہ زیر زمین ہی صحیح مگر اس پر ایک سمندر بھی موجود تھا۔ انہی خصوصیات کی وجہ سے اس سیارے پر زندگی کی موجودگی کے امکان کی بحث شروع ہوئی اور اس بات پر بھی کہ آیا پلوٹو کو پلانٹ کہا بھی جا سکتا ہے یا نہیں۔ تاہم اپنی خصوصیات کی بنا پر پلوٹو کے بارے میں مزید تحقیقات ہونی چاہیے اور اس پر مزید مشنز بھیجے جانے چاہیے۔ ممکن ہے یہ اس صدی کی سب سے بڑی دریافت بن جائے۔ ناظرین، اگر آپ نے اس ویڈیو کو پسند کیا ہے تو ہمارے چینل کو سبسکرائب کرنا نہ بھولیں۔